او داشان فرمایلی سرور زیبادی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی گنشمیر حدیثونا داس دا آقا دی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی خاتم النبی پاک رب دی ویالی بل نشیرات لولے بل نشیرات لولے خاتم النبیین پاک رب دی ویالی بل نشیرات لالے بل نشیرات لالے اس ددی نہیں سوکن کار نشی کوالی نشتر کی دولے ناشت کی دالے اس ددی نہیں سکن کار نشی کوالی ناشت کی دالے ناشت کی دالے سورہ احزاب کی ہر چتخ کارا دی لا نبی عبادی لا نبی عبادی لا نبی عبادی لا نبی عبادی داشان فرمایلی سرور زیبادی لا نبی عبادی لا نبی عبادی لا نبی عبادی لا نبی عبادی دا زمونگ ندامی دا پاک رب فیصلہ دا ختم سلسلہ